او مڊم شهرو، پنهنجي ڇوري کان پڪ ڪر، جيڪڏهن هيء باهه هن جي ٻاريل آ ته مان وڃي پنهنجو ٻئي هنڌ بندوبست ڪيان. هوڏي ته ڏس، هوڏي ته ڏس، هٿن مان نڪتو ٿو وڃي پيو. اهڙيون ٿو ڳالهيون ڪري ڄڻ خون ئي هن ڪيا آهن. خون ڪير به ڪري، پر مون سان جو ٿورو به هٿ هوندو ته ٽنگ بس مان. بابا مان برو ئي سهي، مان مڃان ٿو، مان چور ئي سهي، لوفر سهي، پر اڄ ڏينهن تائين ڪنهن جو ناحق رت مون ڪونه وهايو آ. ها بابا، ادا ايڏو به ظالم ناهي جي وتي تو ماڻهو ماريندو. ها ها، ڀاڻي ته مسيت جو ڪک آ، مصلي ته اٿئي ئي ڪونه ٿو. بابا جيڪا توکي خبر آهي نه، مان اهو ئي آهيان، مان لچ آهيان، لوفر آهيان، پر بابا مان خوني نه آهيان ۽ نه ئي وري مان ڪنهن جو خون ڪيو آ. او ابا، ڀلي تون ڀت سان مٿو ٽڪراء پنهنجو، پر هي پڻهين ڪونه مڃيندوئي، ڪونه مڃيندوئي. ڳالهه ائين ٿي ڪرين ڄڻ ڇوري جو دشمن ئي مان هجان. مان ڇو چاهيندس ته هي آزار ۾ هجي؟ تون ته اسان سڀني جو سڄڻ آن، وڏو خير خواهه آهين. شل ڪا بندوق لڳندئي شهرو هانء واري. مان سڀني جو دشمن آن باقي هن گهر جي سڄڻي تون آهين. مان چوانء ٿي پئي مون سان وات نه هڻ. مئا سڪل سانڊرا. بندوق هجي ته هن مهل ٽوڪجئي جهڙو کڻي اسان جو ساهه نڪ ۾ ڪيو ٿي. خدا کي مڃو بابا، مان گهر ۾ ٻه چار منٽ اچان ٿو ته مون کي سڪون جو ويهڻ ڏيو. اها مهرباني ڪيو. بابا تنهنجي ۽ امان جي جهيڙي جي ڪري مان توائيء ۾ وڃي چوريون ڪيون ۽ هاڻي چوان ٿو ته اهي چوريون چڪاريون ڇڏي سڪون جو ويهي گهر ۾ آرام ڪيان پر توهان سائين مون کي ڪٿي ٿا بخش ڪيو. ابا مان بس ڪئي بس ڪئي مان تون سدائين سڄو ڏينهن گهر ۾ ويٺو هجين پر هڪڙي ڳالهه ياد رکجانء جي تون گهر ۾ ويٺو هوندين ته اسان ڇا مٽي پٽي کائينداسين. آهي هن جو حال ته ڪمائي ايندو اچي اسان جو پيٽ پاليندو. تون نه جيڪي هي ڳوهه واريون ڦوڪون ٿي ڏين، مان وري ماٺ ڪري ويهي رهان. هاڻي ڏس لکو لڇڻ پڻهين جا لکو. اڃا چئو ٿا ته مان ڇتي ٿي ٿيان پئي. تون چاهين ٿي ته ڇورو گهر ۾ نه ويهي، وڃي چوريون ڪري تنهنجو پيٽ ڀري. مان نڪران ٿو گهر مان بابا. مان وڃان ٿو. هاڻي توهان جي مرضي آ، گهر ۾ سڪون سان ويهو يا هڪ ٻئي کي گهليو. منهنجي زاري آ. منهنجي توهان اڳيان توبه آ بابا. ويو ويو ڇورو توائي ٿي ويو. ها تنهنجي ۽ امان جي ڄاڙي بند ٿئي ته ادا ڪو گهڙي کن ويهه پر توهان ته ماٺ ڪرڻ جو نالو ئي ڪونه ٿا وٺو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.